عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ ٹیم انی ٹکانے سرا ما شپا ہم۔ داستانی من جڑیں۔ السلام علیکم، منا شمے ہوسٹ جمال امید، شما چارگے عبداللہ امام یوٹیوب چینل ءَ۔ درستاں چہ پیسر ہر کسا یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، انی سبسکرائب کنتی و آئی گھنٹی نشانہ چوڑا بے حال مبے۔ و ما مرچی روگائیں، عید اولی روچیں روگائیں پکنکا، مئے عید پکنکیں روگائیں دشتا، دشت بلینا، شپا ما ہمودا فارم ہاؤسا داریں۔ و بانداتگیں روچا باریں مئے پروگرام گوادرے بی یا کہ میرانی ڈیمے۔ ہمودا شتانی سرا رویں۔ بانداتگیں روچا ہم ہمودا مئے دو روچ ٹورے۔ بیا مئے گوما ہمراہ داری بکنیں، ما شمارا پیش داریں دیما۔ ٹک ٹاک والا سسٹم چلگائیں۔ تو گنوکے دیکھنے۔ گستا چہ وتا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں۔ ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں۔ ساہگا ما۔ ما سنگت واسطہ اوشتاتگیں عبدوس گل، عبدوس گل ہمشی میرا دپ کپتا۔ حال ہم عبدوس کجا گپتگے؟ ما ناصر آباد سوبی اتکم، دا ناصر آباد بیتگاں، انی ہمشی بچا کاتکگاں۔ ما روگاں دشتا، پہ دشتا انشاءاللہ دیما ہم ارادہ کتا گوادرا برویں۔ باجا ماجا تر گون عبدوس؟ اے پسے گون یوسفا۔ الحمد تو ناصر آباد چیا اوشتاتگے؟ ما ہمشی ناصر آباد اوشتاتگیں، ما راشن ماشن زیریں و پدا چوٹیں رویں۔ بس چمدا چی دزیں ہمشی ناصر آباد۔ کجا گو روے؟ ما مشن دشتا رویں، دشتا چی پکنکی جنیں۔ پکنکی جنیں پدا ہمشی ما رستیں کلاتکا، پارٹی سامان زرتا، برف زرتا، گاڑی مان کتا۔ جنزانی ٹیم انی 6:30 بیگاہے۔ پارٹی ہمشی رستگیں دشتا، ما دنگے پکنک پوائنٹ ءَ نشتگیں۔ مئے کرولیں گاڑی ہوں اتکا رستا، واجہ نوروز صاحب و جلیل پارٹی۔ نزدیکی جاگہ نی 7 بجیں۔ ما ہمشی نی رستگیں ٹکانے سرا، ما شپا ہمدا ای فارم ہاؤس داریں۔ اور مئے شپ ٹکانہ ہمشی۔ پارٹی مرچی شام ہمدا بی۔ باند صبح انشاءاللہ ما درکائیں دگہ نیمگے رویں۔ مئے دیم پہ گوادر بی یا کہ ما دشت دگہ۔ اے مئے شام ءِ تیاری بیگا ایں ہمشی۔ نشتہ ٹماٹراں۔ آ جاگہ مئے کجیں کوک مئے کجیں تبا کجیں شی۔ وہاب ایں۔ وہاب دوارگ بنائینگا ایں۔ اے مئے کچن ایں۔ ڈگارن صرف فارم ہاؤس یاد کی مئے کچن شی۔ ورگ ورگ۔ بنگائیں اور پارٹی۔ میں طبلہ ماسٹر واجو فردل خان اور گشندہ میں عبدوست گل۔ پارٹی نشتنی گانا بجانا شروع ہیں، ساز زیمل دیوانے۔ او تئی ناز و تران و بچکند، داستانی من جڑینتا۔ شرنگ۔ او تئی ناز و تران و بچکند، داستانی من جڑینتا۔ تو چارتگ منارا، من پر تو شعر باستا۔ آیا ہے۔ من منا ترا ہرچ ظلمی کنے تو بکاں مے سرا۔ من منا ترا، من منا ترا ہرچ ظلمی کنے تو بکاں مے سرا۔ من منا ترا۔ میں طباخ ہیں، شف طباخ۔ اے میں مرچی بریانی چلگا ہیں۔ اے مرچی شپ شام ہے، شی ویا باڑ کتا میں بانداتی ہم تا ہستے ہیں۔ تاکہ بانداتی بیگاہ ہم دا دشتا ہیں۔ ادا دیوان گانا بجانا ہے۔ دیوان ادا۔ بریانی میں تیار ہیں۔ استاد وہاب بنائیں تا جلیل کاشگا ہیں۔ شام مرچی بچکن دیما ہیں۔ اول ڈاکٹر ناروشت ہیں۔ پارٹی ہمشی وقتا ہرچی بھی باندا صوبہ۔ سگتاری درستا کتا وتی بشانگا وپتا۔ Good night. عادل واپس۔ پارٹی ہمشی نوکی وابا پاد اتکا۔ صوب سریں۔ اے شکارا کے کے شو؟ نسیم و وسیم شتگاں۔ صوب ء 7:30 ء پارٹی ہمشی واب ء چہ پاد اتکا نشتگاں۔ ناشتہ ء انتظار ء دنیگا ہچ نیستیں۔ یک دو سنگت شتا پس کشگا۔ کہیں نوں وسیم ء کشتا۔ ہاں، سہیل۔ بس ہیں واپس۔ واپس بس ہیں۔ واب بس ہیں۔ واب بس ہیں، او یار، بیگاہ دینی ماوشیں وتی پس مساں کشگا ہیں، پساں ادا سچنگ کریں، دا ناشتہ ہی کریں، پدا رویں نہرانی سرا، ما گو جنگل انشاءاللہ۔ ڈیم شتن سرا رویں؟ آؤ جی، آؤ۔ پارٹی جان شودگائیں۔ کیا؟ بانگوات کٹک گونا۔ ہاں، یا نہ گندے کورے، کیا گندے؟ ما ناشتے تو داتا۔ ناشتہ اچھی بس جلیل اڈ کنگا۔ جلیل بارے کدی یک تیار بھی ما۔ برتے گیت کا بجنے موچی۔ سوب سر مرد صورتی کراتی وانی شما گون ات ڈولو۔ ناشتہ انتظار پارٹی نشتہ۔ منی بے ماتمی نائر کے۔ ہمشی ناشتہ کنگا ایں، 10 بجے صبح۔ ناشتہ کنگا ایں، پس کشتہ، پسنجی کلیجی ناشتہ کتہ مرچی ما۔ ڈاکٹر تو پراٹھا ورے؟ ناشتہ۔ سامان تی گاڑیا کنگا، دست درائگا ما۔ نی رویں دیما شاتانی سرا۔ دیم شاتانی سرا۔ کئی سائے گست، پکنک ما سبار کا مودر۔ یہ جگہ فارغ کنگا۔ آؤ سامان چسکا ہے۔ پارٹی راستہ ٹکانہ سرا۔ ادا دگہ ساہگ نہیں، پول چیر ساہگا نہیں۔ آ میران ڈیم ہے۔ ادا وشیں سبزاپی۔ پارٹی اتکا ہمشی پکنک پوائنٹ اس جشتہ جاگہ سرا۔ ادا کستیں کہ آ میران ڈیم ایں۔ اے ہمیں پول ایں میران ڈیم ایں۔ جالا ساہگ ہمشی نشتہ پارٹی پکنک کے واسطہ تیاری بیگا ایں۔ اے کیٹک شمارا انگا گونا، ہاں؟ ٹھیک ہے نا شما؟ ٹھیک ٹھاک شما، ٹھیک ٹھاک شمارا گون، ہاں؟ گاڑی کباری ورا گون۔ داشت شما سجا گون ایں۔ واہ، سہیل چی بنائیں گائے؟ ما ادا مرچی انشاءاللہ لوئی پچ۔ ڈوک پچ کنے، روسٹ کنے؟ ڈوک پچ کنے، ڈوک پچ۔ دا میں بنگائیں روسٹ۔ روسٹ بنگائیں، وادن مان کنا، مثلاً سسٹم بزار بزار بری چون بھی۔ کیمرہ کور سے درکائیں۔ روسٹ جمال وڑا چون بھی تئی؟ روسٹ وش بھی۔ دا مسالہ سسٹم بزار کام۔ یہ درستی کا مسالہ۔ درستیں گرم مسالہ ما کتگاں۔ ہاں؟ درستیں گرم مسالہ۔ مسالہ نہ، مسالہ کیا روسٹ مان کا؟ گرم مسالہ۔ درستیں نا۔ ہاں۔ روسٹ ماسٹر جمال، روسٹ میں ہمشی میں تیار ہیں۔ جمال کشگائیں۔ پدا ہمے آپن توکا ما روسٹ ءَ پدا دانا مان کنیں، اٹا وتی تیار کنیں۔ سنگت انتظار آں۔ دانا ہمشی مان کتگاں، روسٹ آپن۔ ہاں جمال تیار ہیں۔ چاول بنائیں نے۔ یک گرد آپ باز ہاں۔ ہاں عبدوست، چی ورگائے؟ سیزن جوس ورگائے؟ مومن چے چارگا ئے؟ تئی حال روسٹ چون بی؟ جمال روسٹ نہ باید شر بی، جمال کوئٹہ سکتا روسٹ بنائے نا۔ لوکیشن۔ ورگ ہم شتا، پارٹی کشگانے۔ پارٹی دا نشتا ورگاں۔ ورگ ہم شتا، پارٹی جنگانے۔ پارٹی ہم سامان چنگائیں تی ورگ وارتا گشگاں پہ درائے گو واسطہ۔ چیا کہ دیرا دنندگ اجازت نیست، مارا مالا درائیگی۔ رمے دیمتر نیمے زیکیں سفریں، زیکیں بیگاہ ما گومازی اچ دراتکگیں۔ شتگیں دشتا، داشتا شپا، شپا دشتا ہمودا فارم ہاؤس یا بیتگیں۔ سفر میں دیریں، مارا روگی گومازی سر بیگیں۔ مغرب تک شپا مارا روگی لوگا۔ پٹی سامان چست کنگائیں۔ پارٹی ہمشی اتکا ڈیم سرا۔ ڈیم ء آپ چارگائیں۔ ڈیم خیر پور نہیں۔ مئے سفر ہمدا چہ اختتام بی، ما دیم پہ گومازی نیمگا روگا ایں۔ مئے ڈرائیور نسیم بلوچ، سعید اللہ مئے ہمراہ داریا کنگا ایں اور یوسف ہم گون ایں گوں مارا۔ پارٹی درو نشت۔